السلام عليكم ورحمة الله وبركاته. معكم توستر في مقطع جديد. في هذا المقطع راح نلعب لعبة ماينكرافت في سلسلة تجارب كرافت. طبعا هذه التجربة اللي بنسويها اليوم تجربة من أقوى التجارب اللي أسويها في القناة، بس ما أطول عليكم المقدمة، لا تنسوا اللايك والاشتراك و let's go. طبعا يا شباب، قبل أن نبدأ نحتاج redstone و lever و repeater redstone و minecart و rail و piston و smooth stone. طبعا ما يحتاج smooth stone، اي block يعني. okay، اول شيء نسوي 5 في 5، نسوي بلوكات 5 في 5. بعد ما تخلص تجيب ال repeater وتخليه بهذا الشكل. ونوصله طبعا عشان يتوصل مع بعض ويشتغلن بهذه الطريقة. طبعا إذا سويتها ما تضبط معكم في بعض الأحيان. بعدين نجيب، انت تختار حسب الطول اللي تريده. بخلص لكم وبرجع لكم. طبعا الشباب انا اختارت هذا الطول، شفته مناسب، اذا طويل يحتاج شوي وقت. بنجيب البستون وتخليه بهذا الشكل. انا سويت 3. ونوصل بهذه الطريقة، واحد redstone بعدين repeater. بعد ما نخلص سوينا redstone repeater بهذا الشكل، نجيب سلايم وتخليه في هذا المكان. بعد تجيب ال rail تخليه هنا وفوق ال minecart. طبعا انت ايش تسوي هنا؟ اذا سويتها بالطريقة ما لازم تكسر ال rail، طبعا يحتاج له شوي وقت او صعوبة، ما بيحتاج rail. يستوي مثلا armor stand، جربت armor stand ضبطت معي، بس افضل لك ال rail. بعد ما تخلص توصل في النص هذا المكان. وطبعا هذا الحين اهم خطوة انه نسوي كذا هذه الطريقة، 1 2 1 2 1 2 1 2، وكمل بهذه الطريقة إلين ما تخلص كله. طبعا خلصنا ونوصل الحين إلى هنا، عشان طبعا ال lever هنا. الحين بنسوي التجربة الأساسية اللي هي بنشغل التجربة. 1 2 3. الله، هذه أفضل إذا أنت طفشان بس شوف عليه كده. طبعا يسوي تخلي أخوياك أو أي حدا عندك لحظة يركب هنا وأنت تسوي الملاهي. أوكي، وبس يا شباب، إلى هنا وصلنا إلى نهاية المقطع. لا تنسوا اللايك والاشتراك في القناة، وأعطوني تعليق وأعطوني تجارب عشان أسويهن وتستفيدوا منها. لا تنسوا اللايك والاشتراك في القناة. في أمان الله.